ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو ۾ ڪشميرين سان اظهار يڪجهتي جي لاء اسسٽنٽ ڪمشنر سيد اصغر علي شاهه پاران کپرو ميونسپل ڪميٽي کان شهيد چوڪ کپرو تائين احتجاجي ريلي ڪڍي وئي ريلي جي اڳواڻي assistant commissioner Syed Asghar Ali Shah, D S P Pir Allah Rakhio, S H O Khipro Munawar Rajpar, واپاري ايسوسيئيشن جاويد عالم قائم خاني، موهن داس مکي سميت شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ريلي جي موقعي تي اڳواڻن جي هٿن ۾ پلي ڪارڊ ۽ بينر کنيل هئا، جنهن ۾ پاڪستان زنده باد، پاڪ فوج زنده آباد، ڪشمير بني گا پاڪستان، ڪشمير پاڪستان جي شهه رڳ جا نعرا هڻي رهيا هئا. انهي موقعي تي assistant commissioner Syed Asghar Ali Shah, D S P Pir Allah Rakhio, S H O Khipro Munawar Rajpar, واپاري ايسوسيئيشن جاويد عالم قائمخاني، معين داس مکي چيو ته ڪشمير تي ٿيندڙ ظلم تي دنيا جي قومن جي خاموشي سواليه نشان آهي. انهن چيو ته ڪشمير اسان جو حصو آهي، اسين هر حال ۾ ڪشمير کي آزاد ڪرائينداسين. انهي موقعي تي اڳواڻن چيو ته اڄوڪي ريلي جو مقصد آهي ته نوجوان نسل کي ڪشميرين جي قرباني بابت ڄاڻ ڏيڻ ۽ ڪشمير جي اهميت کي اجاگر ڪرڻ آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.